السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اچھی خبراں ہن پیاں۔ تے فی الحال وی سولر دی پوزیشن نظردی پئی ہے کہ حال وی فی الحال منڈی دی پوزیشن ڈاؤن والے پاسے ویندی پئی ہے۔ تے بہرحال اللہ کرم کریسی، انشاءاللہ مزید وی ریٹ کم تھی ویسن۔ تاں فی الحال جیڑھی تازہ ترین اپڈیٹ ملدی پئی ہے کہ ریٹ اڄ وی مزید کم تھئن۔ تاں کل وی توقعات ہے، ہو سڳدے کوئی مزید تھوڑا ٻہوں کل وی ہو سڳدے، تقریباً 50 پیسے تک امکان ہن ڈھاہݨ دے کل دے وی۔ تاں مزید وی جیڑھے نویں مال آسن یا پوزیشن منڈی دی جیڑھی ݙسیندی پئی ہے کہ جیڑھے حالات چاہیسے، اوندے مطابق ݙسیندے پئن کہ مزید وی ریٹ کم تھی سڳدن۔ ہو سڳدے جتنے وی تھی ونڄن، فی الحال ہے پوزیشن ڈاؤن والے پاسے، اپ والے پوزیشن فی الحال کوئی نہیں لڳدی پئی۔ تاں ولا اے ہݨ تہاکوں تازہ ترین ریٹ ݙسا ݙیوں کہ سب توں پہلے لونجی ہائیمو 6 دا پہلے نالوں مزید کم تھی ڳئے، ہݨ 61 روپے 50 پیسے اڄ the rate تازہ ترین۔ لونجی ہائیمو 6 570 دا مال وی ہے تے 575 دا وی ہے۔ تے باقی ہے جنکو این ٹائپ، اوندا وی ریٹ کم تھئے، پہلے 64 روپے ہے، ہݨ 62 روپے تھی ڳئے، او وی 570 دا مال ہے پیا۔ باقی لونجی ہائیمو 5، 550 آندا پئے، 555 تے 560 دے وچ ہائیمو 5 دا آندا پئے۔ تاں او وی تہاکوں مل ویسی 60 روپے 50 پیسے۔ باقی ایندے توں علاوہ کینیڈین دا مال ہے، اوندے وچ وی کافی کمی آئی ہے ریٹ دے وچ، او تہاکوں مل ویسی 57 روپے۔ تاں باقی ہے پیا اوندا کینیڈین دا مال وی 550 دے وچ آندا پئے۔ تاں باقی ہے پیا ݙوجھے پینل جیڑھا جے اے دا، کافی سارے دوست پچھدن، ساݙے کولوں تاں مال کوئی نہیں ہوندا۔ تاں اوندا ریٹ وی اڄ دا جیڑھا ریٹ ہے پیا 54 روپے پر واٹ دا ہے۔ تاں باقی ہے ݙوجھے پینل جیڑھے عام لوکل کمپنیاں ہن، پچھے ہر او چھوٹیاں کمپنیاں جیڑھا ایسٹرو انرجی دا مال آندا پئے، سولر ماڈیول دا آندا پئے، ٻئے وی کافی ہن، دوست سارے پچھدن، رائزن دا تھی ڳیا۔ انہاں دے ذرا ریٹ مزید کم ہوندن، کنفرم ساکوں کوئی نہیں جو تہاکوں ݙسا ݙیوں، انہاں دے مزید ریٹ کم ہوندن۔ تاں باقی تھی ڳیا ایویں سمجھ انوریکس، انوریکس دا جیڑھا ریٹ ہے پیا اڄ دا، او 64 روپے پر واٹ ہے پیا، 63.5 روپے پر واٹ۔ تاں باقی سوگو دا مال ہے، سوگو دا وی کافی دوست سارے پچھدے رہ ویندن۔ تاں اس دا جیڑھا ریٹ ہے اوندا اڄ دا جیڑھا ریٹ ہے 58.5 روپے ہے۔ تاں باقی وی جیڑھے اے وی تہاکوں ݙساواں چا کہ جیڑھا سوگو دا مال ہے یا انوریکس دا مال ہے، صرف انہاں ݙو پینلاں دے نال، ہر پینل دے نال جیڑھا نا وارنٹی کارڈ نال ہوندے۔ تاں باقی جتنے وی پینل اوندا بار کوڈ فارم دے اتے مہر سٹیمپ کر ݙیندن وارنٹی دی، تاں او سکین وغیرہ وی کر تھی ویندن، سارا سسٹم تھی ویندے۔ ایندا ہر پینل نال وارنٹی کارڈ نال ہوندے۔ باقی وی ایویں آہستہ آہستہ ریٹ دے فی الحال پوزیشن ڈاؤن والے پاسے آندی پئی ہے، پر اللہ کرم کریسی مزید وی کم تھی ویسن۔ تاں اے وی نال نال انشاءاللہ اپڈیٹ کریندے رہ ویسوں۔ تاں کوشش اساں کریندے ہیں، کیونکہ ولا ٹائم نہیں بݨدا بعض اوقات اپڈیٹ سٹݨ دا موقع دے اتے۔ تاں کوشش کریندے کل وی جیڑھی پوزیشن ہوسی انشاءاللہ 10 وڄے میں او وی اپڈیٹ ضرور کریساں۔ تے ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔